پروفیسر ڈاکٹر زینت ثنا ذاکرہ بلوچ گوں ما ساڑی انت تو ما مجلس کنگ ءَ ایں۔ آرٹ و فن و ادب و بلوچستان ءِ ریڈیو و ٹی وی کارانی حوالہ تو شرپداراں لازم اے مرچی کہ میوزک دیما شتا یا کمپیئر و پروگرام دیما شتا یا کسمانکاری دیما شتا تو آئی پشتا لازم بازیں کارستانی کردار باں تو اے حوالہ میڈم ہاں ایک کرداری تو اے بابت ما گیشیں جست کنیں۔ ذاکرہ بلوچ تو وتی کہ دو سے ڈرامہ تو کار کرتا، ایکٹنگ ءِ ترا شوق ہم بوتا، یک کہ ترا ماحول وجہ اثر بوتا۔ ماحول آؤ، بے شک۔ دومی ایش کہ تو ایکٹنگ ءِ دوران تو محسوس کتا کہ تو ہما صلاحیت ہستا، میڈم وتی آن کیمرہ، آف کیمرہ تی تعریف کو کہ کانفیڈنس ہستے، پروگرام کو تو پرچہ میڈم ہوں آوار بوتا تو اے بابت گوشت۔ بالکل۔ جی ہاں۔ کانفیڈنس باز بوتا ماشاءاللہ، مطلب فرسٹ ٹائم نہ ترا شانا ما فرسٹ ٹائم ریکارڈنگ کتا، منا اے نہ لگے کہ ما فرسٹ ٹائم کنگا۔ پیسرا من ترسیتوں کہ ما کرت نہ کناں۔ لیکن جب کیمرہ منی دیما آیات، قدرتی بس منا محسوس ہی نہ بو کہ کیمرہ منی دیما ہے۔ من بس اسٹارٹ بوتو، جو منا گوشتگ اتا، جو ما وانتگ اتا، بس ما ڈائریکٹ ہما حسابا چلیتو۔ لیکن باز شر اتا، باز وش بو، باز وشی میں یک وقتی گوست، جاوید شاہ گونا۔ شروعات شاٹ ات ایک ٹیک تو باز ہو یا الٹے؟ نہ، بالکل فرسٹ ٹیک۔ ہاں، فرسٹ ٹیک۔ فرسٹ ٹیک الحمدللہ منی سین بو اور فرسٹ ٹیک ہی من انچو کانفیڈنس بوت کہ من اے چیزا کرت کنا۔ اور من ہمیں گوشاں کہ جو نیو فیس آں، نیو جنکاں آیا بیاں لازم دیما کوشش بکنا، آئینے ضرورت ہے، نیو فیس باز سک زیادہ ضرورت ہے۔ وتی توکا کانفیڈنس پیدا بکنے، اے کوئی خرابی فیلڈ نہیں، اے مہ سوچے کہ اے فیلڈ خراب ہے، ما کائیں تو ما خراب ہے نا۔ اے فیلڈ بالکل بھی خراب نہیں، شما بیائیں، شما کوشش بکنے، دیما بہ بڑیں، شما بھی باز مطلب کچھ کرت کنے، اگر جنین بچائی تو ہر چی کت کن۔ منا تو بالکل اندازہ نیست تا کہ ما کت کنا، شوق بے شک منا باز است تا، لیکن اندازہ نیست تا ما کت کنا۔ لیکن جب ما فرسٹ ٹیک کو، فرسٹ ٹیک ات کو، فرسٹ ما سین کو، من بس زانت کہ ما کت کنا۔ بس آ شوق بھی است تا اور خاندان ات کو بھی است تا، یہ چیز است تا۔ بس انچو ما یاتو اور اچانک یاتو۔ بس رمضان اشان ریکارڈنگ بیتا، ما چارتو شانا اے ریکارڈنگ دوران منی زیادہ انٹرسٹ برے، پدا جاوید شاہ جب منا توار کو، بغیر کوئی ریہرسل، بغیر کوئی چیز، بس ڈائریکٹ منا اسکرپٹ ادا شی تو سین ہے۔ جب ما اسکرپٹ وانت، ما سین کو، فرسٹ ٹیک ات کو منی سین بو، الحمدللہ۔ باز جوان۔ بالکل۔ میڈم، تئی جنک ماہینہ ہم کار کتا، تو وت ہم کار کنگا ایکٹنگ حوالہ۔ تو شما چی سرپد بے کہ چنچو ضرورت ہستیں کہ جنک اے نیمگا بیاہاں؟ پرچہ مئے خاص کر ڈرامہ انتو کا درآمد کار کتا، بلوچ جنک دیما نیتکگاں، نو باید وت دیما آہگاں آہستہ آہستہ۔ جی۔ پچہ ما ہمے سوچ جتگوں کہ اگاں ما واقعی وومن رائٹس ءِ گپاں کنیں تو مارا وت ایکٹ کنگ لوٹی، ٹھیک ہے، وتی فیملی ءَ چی مردم برگ لوٹی۔ تو پیسر پیسر کہ استاں ما وتی دوئیں جنک برتاں۔ ڈرامانی تہا منی دوئیں جنک ءَ کہ نوال ثنا اور ماہین ءَ۔ اچھا، نوال ہم کتگ۔ جی، ماہین ءَ۔ ایشاں یک ڈرامہ ءَ کتگ ات، زاگانی ڈرامہ ءَ، ٹی وی ءَ۔ پریانی سرا، زاگانی کہانی ات، قصہ ات نا، ایتا پری جوڑ ات۔ تو نوال ہم است ات، بلکہ روبینہ عرفان ءِ ہم جنک است ات کہ ہما پدا ایکسیڈنٹ بوت، مرت، ہما جنکوک ہم است ات کہ نوال ءِ ہم عمر ات۔ تو ما ڈرامانی تہا اے خاطر ءَ کہ استے وتی لوگ ءِ جنکانا کہ آورتو، من ہمے سوچ جتوں کہ دیما کہ چاروکیں مردماں آ اے فیل ہی مکننت کہ بھئی اے وتی تو گپ کنت، جنکاں بیاینت فلانی، جبکہ وتی گس ءَ چی تو کسے نہ برئے، تو ایشی مطلب ایشی کہ تو ہما وتی ہما مقصد ءَ را پورا کرت نہ کنگ ءَ نا، کہ تو دروگ ءِ بندگ ءَ کہ بیا ڈرامہ ءِ توکا کار بکن، بیا ریڈیو ءِ توکا کار کن، تاکہ تو وتی فیملی ءِ جنک ءَ نہ برئے، عملی طور ءَ عملی طور ءَ ترا پریکٹیکل وت کنگ لوٹی۔ تو ما ہمے پریکٹیکل، اور منی ماہین کہ استیں، آئی سک شریں آرٹسٹ ہے۔ مازیب ڈرامہ کہ آصف جہانگیر ءَ نوشتہ کرتگ ات، آئی توکا ایشی ایکٹ کرتگ ات، یقین کنے کہ عطا اللہ مری کہ است ات، آئی ءَ سک اپریشیٹ کرت اور ایشی ایوارڈ ءِ واسطہ نومینیشن ہم بوتگ ات۔ تو آئی ءَ باز شر کار کو، فرسٹ ٹائم ات، چونکہ ذاکرہ ءَ اولی ٹائم ءَ کہ استے بہترین کار کرت، ہمے وڑا ماہین ءَ کہ استے بہترین کار کرتگ ات۔ پدا من دیستوں کہ پی ٹی وی بولان ہر وخت شروع کنگ بوت، آئی ءِ اولی کمپیئر من اتوں پی ٹی وی بولان ءَ۔ ما ہر وخت کمپیئرنگ کرتا، 20 روچ کنٹینیوسلی کہ استے من پی ٹی وی بولان ءَ کمپیئرنگ کرتوں۔ تو منا ہمے، من ڈنا کہ دریاتگ ات تو منا ہمیشہ ہمے گوشتگ اتش، اے پی ٹی وی بولان چی ہچ نہ، تو بچار انو یک ماہ ءَ رند بند بی، آئے نو چکا سال ءَ چلگ ءَ۔ اور منی خیال گوشی درستاں چی زیادہ کہ استے پی ٹی وی بولان کہ استے مشہور ہے۔ تو آئی ءَ کہ استے یک اسپیس ءَ، یک گراؤنڈ ءَ جوڑ کرت، خاص طور جنک ءَ نو کمپٹیشن ہے۔ ہاں، نو اودا تو کمپٹیشن ہے، کمپیئرنگ ءَ کمپٹیشن ہے، ڈرامہ ءِ توکا کار کنگ ءَ۔ تو اے ما سمجھیں کہ مئے وڑے وانندگیں مردم کہ ہر وقت ڈرامہ ءِ تہا تا تقریباً براہوئی، بلوچی 20، 30 ڈرامہ ءَ چی زیادہ ءِ تہا من کار کتگ۔ تو منی اے ضرورت نہ بوتا کہ معاشی منا بدالی ءَ گتا کہ من ڈرامہ، نہ، من گوشتا من گراؤنڈ ءَ جوڑ بکناں، نہ، منی شوق بھی شاید نہ بوتا ڈرامہ، بلے من ہما گراؤنڈ کہ جنکاں بیائیں، تے نوں مروچی گندے ما اے جنک چکا کانفیڈنس ءَ گونا گپ۔